بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على محمد المجتبى وعلى آله وعلى أصحابه الذين اصطفى. اما بعد. محترم سامعین کرام، حضرات علماء شرع متین، قراء کتاب مبین، دیگر سامعین، اپنے قلوب کو قرآنی آیات سے مجلہ و منور کرنے والے عاشقین قرآن، آئیے سابقہ مجلس کی طرح پھر سے کلام اللہ کی زمزمہ سنجی سے محظوظ ہوتے ہیں، جس پر ہماری تمام ترقیات کا دار و مدار ہے. حقیقت کسی کی تصدیق کا احتیاج نہیں رکھتی، سچائی کسی کے تسلیم کا انتظار نہیں کرتی. کوئی مانے یا نہ مانے، یہ ثابت شدہ سچائی ہے کہ خطہ عالم میں خیر و فلاح کے جو بھی مظاہر ہیں، جس شکل میں بھی ہیں، سب کا منبع و سرچشمہ یہی کتاب خدا ہے. یورپ و امریکہ کی سائنسی ترقیات، چین و جاپان اور دیگر ریاستہائے عالم کے سیاسی انقلابات ہوں، عدالتوں کا قیام و انتظام ہو، سب اسی صحیفہ ہدایت کا عکس جمیل ہے. سب نے اسی شمع ہدایت سے اکتساب نور کیا، اسی کو مشعل راہ بنایا، اسی سے روشنی حاصل کی. اسی سے وہ لوگ جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے. کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا، جو ساربان تھے ان کو جہاں بان بنا دیا، جو شتربان تھے ان کو جہاں آرا بنا دیا. انہوں نے قیصر و کسریٰ کے تاج کو پاؤں سے روندا اور ان کے تخت سلطنت پر ایسے بے تکلف جا بیٹھے جیسے کہ بوریے پر بیٹھے ہوں. محترم حضرات، اب اس بات کو زیادہ طول نہ دیتے ہوئے اس موڑ پر پہنچ کر میں اس کارواں کے لیے مشعل راہ اور جان انجمن کا انتخاب ناگزیر سمجھتا ہوں. تو آئیے آج کی منعقد ہونے والی تمام مجالس کی ضمام بز اس ذات والا صفات کے سپرد کر دینا چاہتا ہوں جس کی ساری زندگی قرآنی خدمات کے لیے وقف ہے، جو بالواسطہ ان مجالس کا معمار اول ہے اور یہ سب پود انہی کی لگائی ہوئی ہے، اور جس نے فن تجوید و قراءت کو اپنے شوق و محبت کے پھولوں میں بسایا، جس نے تقریباً نصف صدی تک اس میدان کی صحرا نوردی کی اور آج بھی پوری آب و تاب کے ساتھ محو خرام ہے، جس نے جامعہ ڈابھیل کی مسند قراءت پر بیٹھ کر افادیت تجوید کا سور اس بلند آہنگی سے پھونکا کہ صرف ہندوستان ہی نہیں بلکہ یورپ و افریقہ کے دور افتاد علاقے بھی اس کی صدائے بازگشت کو سن رہے ہیں. میری مراد اس سے حضرت الاستاذ قاری و مقری احمد اللہ صاحب دامت محترم حضرات، اب اس بزم کے آغاز کو کرنے کے لیے آپ کے روبرو حاضر کرتا ہوں ایک خوبصورت اور دلکش آواز کو، جسے سن کر ہم اپنے قلوب و اذہان میں فرحت محسوس کریں گے. تو لیجئے سامعین، آپ کے تمناؤں کے درمیان حائل نہ ہوتے ہوئے آپ کے منتظر مساہم آپ کے روبرو پیش کرتا ہوں اس مجلس کے سب سے پہلے مساہم داؤد مدھول، متعلم درجہ عربی دوم. وہ آئیں اور بروایت حفص عن عاصم من کتاب الشاطبیہ تلاوت فرمائیں.
عبيد بن صباح في كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها. خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. تؤتي أكلها كل حين بإذن ربها. ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. ما شاء الله. ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض
كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. ألم تر إلى نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار. جهنم يصلونها وبئس القرار. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا
كفرا وأحلوا قومهم دار البوار وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار
وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله إنهم ساء ما كانوا يعملون صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفذ وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلب وقرأ على أبي الحسن علي الهاشمي وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على حفص وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशा अल्लाह, ये थे दाऊद जो लहन दाऊदी से सामईन के दिलों को गरमा रहे थे और अपने खुदादाद हुस्न सौत से पैहम मेहनत व जद्दोजहद से पहली मर्तबा हिस्सा लिया और मुसाबक़े तक पहुँच गए और आपने देखा कि किस तरह दादे शुजाअत दे रहे थे। मैं अल्लाह ताला से दुआ गो हूँ कि अल्लाह तबारक व ताला मौसूफ को फ़न क़िराअत के मैदान में बेहतरीन शहसवार बनाए। एक साहिब खैर की तरफ से मौसूफ को 500 रुपये, कारी फारूक साहब की तरफ से एक इत्र की शीशी और नीज़ उनके रुफ़क़ाए दर्स की जानिब से एक बॉक्स बतौर इनाम पेश किया गया है। वह अपना इनाम लेकर जाएं।
मोहतरम सामिईन, आज की इस मादी दुनिया में राहत व आराम के जुमला वसाइल मौजूद हैं, मगर इंसान चैन व सुकून जैसी अजीम नेमत से महरूम है। ऊंचे ऊंचे मोहल्लात में खुशहाली व फारगुल बाली के नक्शों में भी उसकी रूह मुज़तरिब बेकरार है। ऐसा क्यों? बड़े बड़े उक़लाए ज़माना के पास इस सवाल का जवाब नहीं, इस दर्द की दवा नहीं। सिर्फ़ और सिर्फ कुरान ने इस सवाल का जवाब दिया और इस मसले का हल बतलाया और इस दर्द की दवा तजवीज़ फरमाई। कुरान मजीद में अल्लाह ताला ने फरमाया, अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब। तो आइए दिल के इत्मीनान और सुकूनत व तमानीनत के लिए इस मजलिस के दूसरे मुसाहिम तौसीफ़ जमखंडी मुतअल्लिम दर्जे अरबी दुव्वम को दावत क़िराअत पेश करता हूँ। वह आएँ और बिरिवायत हफ्स अन आसिम मिन किताब शातिबिय्या कलामुल्लाह की तिलावत करें। أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة. ما شاء الله.
أولئك لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم. ما شاء الله. فنعم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم. أحسنت وزينت. فنعم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم. ما شاء الله. والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم. فنعم عقبى الدار والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به
ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض. ما شاء الله. أولئك لهم اللعنة ولهم سوء الدار. الله يبسط الرزق لمن يشاء ويقدر. ما شاء الله. وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. أحسنت وزينت. الله يبسط الرزق لمن يشاء ويقدر. وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. ما شاء الله. الله يبسط الرزق لمن يشاء ويقدر. وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. أحسنت وزينت. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه. قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. ما شاء الله. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه. قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. ما شاء الله. أحسنت.
الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. ما شاء الله. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفد وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي بن الحاشمي وقرأ على أبي العباس أحمد الأشناني وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशा अल्लाह, ये थे मौसूफ तौसीफ जमखंडी जो तकरीबन 20 मिनट से कुरानी आयात के तवस्सुत से हम सामईन के क़ुलूब को मुजल्ला व मुनव्वर कर रहे थे।
موصوف گزشتہ 2 سال سے مسلسل محنت کرتے ہوئے مسابقے میں مساہمین کی حیثیت سے اپنی جگہ بنا رہے ہیں۔ اللہ موصوف کو مشق پر مزاولت کی توفیق عنایت فرمائے۔ ایک صاحب خیر کی جانب سے 500 روپے اور قاری فاروق صاحب کی طرف سے ایک عطر کی شیشی، نیز ان کے رفقائے درس کی جانب سے ایک باکس بطور انعام پیش کیا گیا ہے۔ مزید حافظ ایاز صاحب تاسگاؤں کی جانب سے تمام مساہمین کو 500 روپے کا انعام، سلیم بھائی تاسگاؤں کی جانب سے تمام مساہمین کو 500 روپے کا انعام دیا جا رہا ہے۔ محترم سامعین، تقدیس کو لے کر بڑھتے ہیں، ایمان کو لے کر بڑھتے ہیں، تقدیس کو لے کر بڑھتے ہیں، ایمان کو لے کر بڑھتے ہیں، ہم دار و رسن کے دیوانے قرآن کو لے کر بڑھتے ہیں۔ معزز سامعین، بڑی ہی کامیابی کے ساتھ ہماری یہ مجلس پرکیف ماحول میں منزل کی طرف رواں دواں ہے۔ اب میں آپ کے درمیان ایک خوش الہان قاری قرآن، رمضان بیجاپور، متعلم درجہ عربی ہفتم کو میں دعوت تلاوت پیش کرتا ہوں کہ وہ آ کر بروایت اسحاق الوراق عن خلف البزار من کتاب تحبیر التیسیر والدرۃ المضیہ تلاوت پیش کریں۔ یہ شعر آنے والے قاری کی نظر کرتا ہوں۔ طریقت جزی نیست درویش را، طریقت جزی نیست درویش را، کہ افغند دارت تن خویش را، بلندیت باید تواضع گزی، کہ این بام را نیست سلم جزی۔ فرع اول کے مساہم نمبر 3 آپ کے روبرو حاضر ہیں، قراءت سماعت فرمائیں۔ أنا أقرأ برواية إسحاق الوراق عن الإمام خلف البزار من طريق السوسنجردي من كتاب تحبير التيسير والدرة المضيئة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها. ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضي. ولا تمدن عينيك إلى ما متعنا به
إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك. ما شاء الله. والعاقبة للتقوى. وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في الصحف الأولى. ولو أنا أهلكناهم بعذاب من قبله لقالوا ربنا. ما شاء الله. لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا. لولا قبل أن نذل ونخزي. ما شاء الله. أحسنت. قل كل متربص فتربصوا فستعلمون من أصحاب الصراط السوي ومن اهتدي. بسم الله الرحمن الرحيم.
اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. ما شاء الله. ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون لاهية قلوبهم. ما شاء الله. وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون. قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم. ما شاء الله. أحسنت. وهو السميع العليم. بل قالوا أضغاث أحلام بل افتريه بل هو شاعر. فليأتنا بآية كما أرسل الأولون. ما آمنت قبلهم من قرية أهلكناها أفهم يؤمنون. وما أرسلنا قبلك إلا رجالا يوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين
وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لمستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا. صدق الله العظيم. قرأ بها الإمام ابن الجزري على أبي عبد الله محمد بن أحمد المصري، وقرأ بها على الكمال بن فارس، وقرأ بها على زيد بن الحسن، وقرأ بها على هبة الله البغدادي، وقرأ بها على أبي بكر محمد الخياط، وقرأ بها على أبي الحسن السوسنجردي، وقرأ بها على عمر الطوسي، وقرأ بها على إسحاق البراق، وقرأ بها على الإمام خلف البزار رحمهم الله تعالى. माशा अल्लाह, ये थे मौसूफ़ रमज़ान बीजापुर, जो अपने मखसूस और मुनफरिद लहजे में मजलिस में कुछ ऐसी जलवापाशी की जिससे एक पुरकैफ समा बन गया। मैं मौसूफ़ से मिन जानिब सामिईन इतना कहूँगा, तिश्नगी जम गई पत्थर की तरह होठों पर, तिश्नगी जम गई पत्थर की तरह होठों पर, डूब कर भी तेरे दरिया से प्यासा निकला। मौसूफ़